Bonjour tout le monde. Bonjour. On se retrouve Terry Park Lyoma et on va le découvrir d'une autre façon. D'accord, on va jouer ensemble. Allez. On se retrouve l'atelier créatif. Ah oui, c'est un atelier très intéressant. On fait tout ce qui est dessin, tout ce qui est travail de Lego, travail de motricité fine. كيما هنا نشوفوا on peut pêcher. Ah oui, on peut pêcher, c'est la précision. Donc les enfants هنايا ils se calment ماذا بكم ادوهم parce que لقيتو فارغ هذا l'atelier alors qu'il est très intéressant. Super important. دراري شويه هنا ils se calment, يلعبوا des jeux de précision, des jeux de stabilité وراهم مخصوصين que ça soit في هذا le jeu في هذا c'est-à-dire le centre ولا في جهه اخرى. Il faut beaucoup de ces jeux là pour vos enfants, d'accord? Super intéressant تاني هاد les Lego et tout, surtout que لازم يعاودوا واش كاين في التصويره. D'accord aussi. Les Voilà. Lego aussi la même chose, la patience, Un peu de créativité. un peu de créativité, الابداع شويه هذا كامل يخلي l'enfant يركز يخلي l'enfant يتقال واش رانا مسحاجين pour le moment. Dessin aussi c'est كيما يقولوا بيدو هذا باليد دونك شغل تعاوني l'enfant باش مدخل initiation بيدو ولا les objets même. Les objets oui, ça dépend واش عندك من l'âge de 2 ans وانتي توريلو et c'est comme ça que من بعد يعود يعرف يرفد ستيلو. Bien sûr. هنايا سي المركز تاع الالعاب كيما هنا تاع الدراري صغار وين لازم الطفل كي يكون صغير ابارتيغ دو 2 ans يشد يضرب دونك يخدم شويه لا موتريسيتي تاع اليد. وي لا كورديناسيون كيما هنا سي ان غروند انفون دونك واش يلعب لا رابيديتي سي دونك كورديناسيون رابيديتي وراهو ميت بالفرحه. اكزاكتومون لا ميم شوز هادو كامل لي لا بريسيزيون هادي بلي بالون هادي بالماء كاين تاع باسكيت ابري فوالا بون دابا وريت لكم غير باسكيت بول تاع كبار مي كاين بزاف ثانيه تاع دراري صغار دونك سي لا بريسيسيون سي فوالا سي بيان. Voilà. Là, une petite détente مع أمين mon neveu. أمين يربح مادام c'était facile. Oui, c'est sûr. ربحني ولا ربحني. Et un peu de concentration. Ça veut dire que je suis pas concentrée. هنا المركز تاع la motricité générale. Voilà. Oh j'adore le parcours. هذا كيما هنا سي l'escalade كاين في واسمه كاين في 1er mai. كاش نعم بريزونتيو لكم إذا حبيتوا. Oui, هايل pour les enfants. Après, il se prépare la sécurité. Le parcours يبدا simplement. Vous voyez déjà l'esprit de rond هادو, la précision, la stabilité. بدينا bien sûr بالعناصر زوج كبار وموراهم صغار. هنا باش يعطوا الثقة في اللي موراهم اللي هما صغار عليهم. ويعاونوهم إذا حصلوا. يعاونوهم إذا كان عندهم مخاوف راح يتجاوزوهم. هكذا اللي تعلموا ولادكم كيفاه إنه يتعلموا كيف يتجاوزوا بعض مشاكلهم اللي هي المخاوف ولا حتى ما يعرفش كيما يقولوا يعمل لا بريسيزيون ولا ما كيما يقولوا ماشي حاجات اللي تقدري تعلميها لهم في الدار. سي ا بارتير دو سي جو لا دونك نقدروا نديروهم كيما يقولوا في هاد لي سونتر اللي فتحوهم سي مانيفيك. وي هاد لي باركور سي دي باركور très intéressants. Ce que j'ai adoré aussi, c'est que تعاونوا بيناتهم. هذه c'est la motricité générale justement. هنايا راهي la précision راهي l'équilibre الاتزان. تعاونوا بيناتهم باسكو كانوا زوج فيهم متداوسين باسكو يلعبوا في لي جو الكترونيك مي هنايا نشوفوا فيهم اوت شوز. يلعبوا كالخوا. يلعبوا bien. C'est des cousins mais ils sont bien là. Ils jouent très bien. هنا c'est une difficulté في وي سي يصعبوا لهم باسكو شوفهم يقيسوا في هاد لي باكي واش يعيطوا لهم. oui c'est des obstacles. C'est des obstacles. C'est le mot. ومن بعد هنا سي لا هوتور شوفوا مليح لا هوتور و en plus l'équilibre لازم يشد l'équilibre. C'est vrai هما ils sont sécurisés et tout mais toujours est-il chez l'enfant c'est pas évident. هنا كاين مام حطبات صغار اذاكم تشوفوهم واللي جاتهم واعره ايبا مامشي يحطوا رجلهم في الحطبه الصغيره. فوالا شوفوا الكبار ils sont plus habiles على لي موراهم. سي سولون لاج اوسي مي هادو هما اللي تنتبهوا لهم كي ولادكم يلعبوا وماشي تعيطوا عليهم ولا تقولوا كي ما يعرفش حاجه ولا نو انكوراجي لي اسيي دو تروفي باغ اكزومبل ان جروب يكون قادر يشابوتيهم يلا يلعب زيد يشطرهم معاه سي سا اي اون ديسون اون ا فيني ça y est on a terminé la descente. نخليكم مع un petit challenge tout drôle. Oui à la fin c'est bien. T'as la rapidité. Et on vous dit au revoir dans une prochaine vidéo. Une sortie bien... Très intéressante. Ouais, allez, bye. Bye. Il faut être très rapide, c'est ça, un petit peu صغير. Donc تهبطوا الزرزيحة وتطلعوا تجروا. Très bien, مش معول. تخسر، ماكش معول تجري. تربح. غني. أمين.